sang-froid des forces de l'ordre, quand il y a eu des violences, des blessés qui ont accompli une nouvelle fois leur travail avec beaucoup de professionnalisme et de détermination. Enfin, ce qui est inacceptable, c'est qu'il y ait des blocages. C'est qu'une minorité veuille prendre en otage notre démocratie, les débats au sein du Parlement. Et ça, nous ne pouvons pas l'accepter. La radicalisation de la CGT, en tout cas d'une partie d'entre elles, sa volonté d'empêcher un texte de loi d'être adopté par le Parlement avant l'été, texte de loi utile pour les entreprises et pour les salariés, pose incontestablement un problème. Je suis très respectueux des syndicats, de leur rôle. Je salue d'ailleurs les syndicats réformistes qui sont engagés pour le dialogue dans l'entreprise et qui ont bâti un compromis pour ce texte de loi. Mais nous n'accepterons pas et nous ne pouvons pas accepter que des organisations, que des actions minoritaires, incontestablement, bloquent ces raffineries, essaient de bloquer aujourd'hui un certain nombre de dépôts d'essence. Donc nous continuerons bien sûr notre action. Notre pays n'a pas besoin que des minorités bloquent le pays. Il a besoin que aujourd'hui chacun se rassemble et qu'on ait une certaine vision de ce qu'est être citoyen dans notre pays. Donc je l'appelle une nouvelle fois à la CGT pour qu'elle cesse ses actions, qu'elle cesse cette radicalisation, qu'elle cesse cette volonté de créer des tensions dans notre pays. Le pays a besoin de rassemblement et de soutien notamment à nos forces de l'ordre, à nos forces de sécurité, policiers et gendarmes, qui sont engagés sur bien des fronts. C'est ça la responsabilité, l'intérêt général et être aujourd'hui patriote. خالد قاسم قناة العربية. أبدأ بسؤالي مع رئيس الوزراء الضيف. واضح بأن إسرائيل ترفض المبادرة الفرنسية جملة وتفصيلا، وربما جزء من الرد الإسرائيلي على المبادرة هو استدعاء المستوطن المتطرف أفيغدور ليبرمان كوزير للدفاع. ماذا أنتم فاعلون بعد؟ هل ستذهبون بالمبادرة إلى مجلس الأمن ليتبناها أم ترفعون الراية البيضاء بالنسبة للعملية السياسية؟ دولة رئيس الوزراء دكتور رامي الحمد الله، تحدثتم عن توقيع عدة اتفاقيات للإنماء والتطوير في الأراضي الفلسطينية. هل هناك من ضمانات ولو دبلوماسية فرنسية لحماية هذه المشاريع التي تمولها فرنسا من الاعتداءات الإسرائيلية؟ شكرا. Je ne répondrai pas à la question qui est posée à mon homologue Andala, mais je peux vous dire que pour ce qui nous concerne, bien évidemment, il est très important que l'aide financière, le soutien financier, l'aide technique aussi à l'autorité palestinienne soit totalement préservée. Elle est là, elle est utile pour l'autorité palestinienne, pour les institutions de la Palestine, mais d'abord pour l'économie et bien sûr pour les Palestiniens. Moi je ne suis pas là pour commenter la vie politique israélienne. Chacun fait des choix, mais j'ai dit hier au Premier ministre Benjamin Netanyahou que tous ces choix, tous ces symboles, évidemment sont examinés, sont scrutés par la communauté internationale. Et moi je veux continuer de croire, bien sûr, à la participation d'Israël au dialogue nécessaire avec la communauté internationale, avec les pays arabes, bien sûr, avec les Palestiniens, après ce premier rendez-vous du 3 juin qui se réunit à ce stade sans les Palestiniens et sans les Israéliens. Et encore une fois, c'est l'intérêt d'Israël, c'est l'intérêt de la société israélienne, c'est l'intérêt des Israéliens de voir ces initiatives aboutir, qu'elles soient des initiatives réussies. En discutant encore une fois ici en Israël, comme en Palestine, ce n'est pas la première fois que je me rends dans cette région, il y a une très forte attente. Et chacun se rend bien compte que le statu quo fait monter les tensions, les extrémismes, les fondamentalismes de tous les côtés. Et l'intérêt général, la responsabilité, ici plus qu'ailleurs, c'est de favoriser la paix. مرة أخرى أشكر فرنسا على الدعم المتواصل للسلطة الفلسطينية منذ تأسيسها ولدولة فلسطين. الدعم الفرنسي
منذ عام 94 ولغاية اليوم بلغ 700 مليون يوم في كافة القطاعات: الخزينة، القطاع المحلي، المياه، التعليم. هذا الدعم نقدره. وأود أن نشير إلى كان زيارة لوفد رجال الأعمال الفرنسيين قبل أيام، ونتحدث عن مبادرات اقتصادية مشتركة بين القطاعين الخاص الفلسطيني والفرنسي. بالتأكيد هنالك العديد من المنشآت تم هدمها، خاصة في المنطقة المسماة جيم من بداية هذا العام، وبشكل مضاعف. تم تدمير حتى الآن 627 منشأة في المناطق المسماة جيم، من ضمنها هدم بيوت، منشآت تم بناها بأموال الاتحاد الأوروبي. ولهذا السبب طلبت من دولة رئيس الوزراء صباح هذا اليوم أثناء اللقاء الثنائي توفير حماية دولية. توفير حماية دولية للشعب الفلسطيني في قطاع غزة، في الضفة الغربية، في القدس الشرقية. هذا موضوع مهم، ولكن هذا لم يأتينا عن مواصلة البناء. الحمد لله لدينا مؤسسات دولة قائمة، وكما ذكر البنك الدولي في تقاريره الأخيرة فلسطين لديها مؤسسات جاهزة فورا لقيام الدولة الفلسطينية المستقلة وعاصمتها القدس. نحن جاهزين، وربما مؤسساتنا أفضل من 80 مؤسسات في دول أخرى قائمة. فنحن فخورين بما تم إنجازه، فخورين بالتقارير التي صدرت عن IMF مؤخرا في شهر 2 عام 2016 التي تشير إلى الشفافية والمصداقية التي تعمل بها الحكومة الفلسطينية مع المال العام ومع التبرعات التي تأتي لدولة فلسطين. التقرير موجود وبإمكان الجميع الاطلاع على هذا التقرير، ولكن مرة أخرى لا نضمن أن لا تكون إسرائيل بهدم هذه المنشآت. هذا إجراء يومي، القتل اليومي، التدمير اليومي، تهجير السكان، هذه أمور كلها مخالفة للقانون الدولي، وعلى العالم، على الأسرة الدولية أن تتخذ كافة الإجراءات لحماية هذه المؤسسات، لحماية الأبناء الفلسطينيين في أماكن تواجدهم، وتوفير حماية دولية الحين خلاص من هذا الاحتلال الذي يجب أن يزول. دائما نبشر أبناء شعبنا الفلسطيني أن هذا الاحتلال إلى زوال. التاريخ يقول ويؤكد مش ممكن احتلال انه يدوم، ولكن علينا ان نفقد الامل والبوصله نحو تحرير فلسطين بالمقاومه الشعبيه السلميه واقامه دوله فلسطين اللي بتكون على علاقات جيده مع كافه جيرانها ما فيها اسرائيل. ولكن كما ذكرت في بدايه المؤتمر الصحفي علينا ان نسرع، الوقت يمر سريعا وحل الدولتين يتلاشى، وهنا نثمن المبادره الفرنسيه التي اتت في هذا الوقت الهام والحرج في تاريخ القضية الفلسطينية. وما يذكر السيد نتنياهو أنه يريد محادثات مباشرة ومفاوضات ولقاء مع السيد الرئيس هو مجرد كسب الوقت. 22 عام من المفاوضات لم تؤدي إلى شيء مع الإسرائيليين، ونحن لا نريد هذه المرة أن يفلت نتنياهو من الأسرة الدولية. على الأسرة الدولية أن تمارس كافة الضغوط على نتنياهو حتى تحقيق الدولة الفلسطينية المستقلة. هو حق تحقيق الدولة الفلسطينية المستقلة وعاصمتها القدس. نحن نطالب بحقنا، لا نطالب بأكثر من حقنا. نقول للأسرة الدولية الوضع حرج، الوقت خطير. نتنياهو يريد أن يحول هذا الصراع إلى صراع ديني، وعلى الأسرة الدولية أن تمنع ذلك. نحن نقول كما ذكرت دولة رئيس الوزراء فلسطين هي مثال للتعايش والتسامح والديمقراطية. فلسطين المسيحي والمسلم والسامري يعيش جنبا إلى جنب. على الأسرة الدولية أن تبادر بحل عاجل. فلسطين ستكون بوابة للسلام وبوابة للديمقراطية في كافة أنحاء المنطقة.